اتکگیں، اے کنڈ ملیر ءِ کمو دیما کایتاں، ایشی ءَ گوشاں بوزی نا۔ بوزی کمو بلے دیما کپی۔ اے ما بھی ہمیں بوزی ایریا گوشیں۔ پرنسس آف پرشیا اشی نام ہے۔ اے مئے ملک ءِ کوہ ہے، باز شو والا پوائنٹ ہے۔ مئے براساں بیایتاں ایشی بچارتاں۔ اے باز شری چیزے۔ اے چیزے ہستے تعریف کو، اگر شمارا دوست بی روپا کانٹیکٹ کنے، اور شما کرا بائی کن۔ پرنسس آف کرا۔ او اے باز کوہ یکدم برزیں او با مشکل مچا در کپتگیں۔ او زنڈے مردم در کپ نہ کناں، میایاں بھی۔ مارا چیز کو زنڈے مردم سخت ساں۔ او باز وشیں پوائنٹ ہے، زبردست۔ بلے ایشی مالک کشیں۔ اے روپ ایشی مالک۔ مئے وین، مئے اوشتاتا۔ وین مئے اوشتاتا۔ رے سادانی پا، ما پدانی رے سا، ما پدانی رے سا۔ بلے چاروکاں، دریا ءِ توکا ایں، مرچی ما دریا ءَ۔ ما اتکگیں کنڈ ملیر ءَ، کنڈ ملیر سک وش ایں۔ تیرے واسے تام لوٹاں، تئی نگاہی وام لوٹاں۔ میرے واسے تام لوٹاں، تئی نگاہی وام لوٹاں، تئی نگاہی وام لوٹاں۔ گرما کشتا۔ او، حب چوکیا، وندرا، چی ایں، بکر پیرا، او، پیر بمبلا، ہر جاگہ ما شتگیں، گرم بیتا سک۔ مرچی ما کنڈ ملیر اتکگیں، تو سک وشیں، آپ ءِ توکا ایں، انجوائے کنگا ایں، مزہ ایں، جان شودگیں۔ سستور کتا، مرچی اسے انچو بوت کتا، میں دریا چی در نئیتے چرو۔ مرچی واقعی۔ عشق ءِ پڑا ما سر باستا، مرچی نصیبا نام لوٹاں، مرچی نصیبا نام لوٹاں، تئی نگاہے وام لوٹاں، تئی۔ شما کائیتاں لازم جان بشودے، جان شودے گڑا وش انت، جان نشودے فائدہ نہیں۔ زند ءِ سفر مئے دیما ایں۔ زند ءِ سفر مئے دیما ایں۔ ہمراہ بیا من گام لوٹاں، ہمراہ بیا من گام لوٹاں، تئی نگاہے وام لوٹاں، تئی نگاہے وام لوٹاں۔ بلے چاروکاں، شمارا من پیش دارگایاں کنڈ ملیر ءِ کوہ ءِ سرا چی یک شاٹے۔ کنڈ ملیر ءَ ما اتکیں، مرچی ما ادا جان ششت تو سک مارا وش بیت۔ سک وش جان شودا درگئے تو سک کل مردمانی کا چی گوشنتے، انگریزانی کا انجوائے کتا، انجوائے۔ سک ما انجوائے کتا۔ اے سمدا ہے، سمدا پتا جو انجوائے کتا۔ دکو دین سکے آپ۔ نیاد بام لوٹاں، تئی و نگاہ وام لوٹاں، تئی و نگاہ وام۔